سبق نمبر 14 غنہ۔ پیارے بچوں، اس سبق میں ہم غنہ کے بارے میں پڑھیں گے۔ حاصلات تعلم۔ اس سبق کے مکمل ہونے پر طلباء اس قابل ہو جائیں گے کہ وہ غنہ اور ادغام مع الغنہ کو صحیح طور پر ادا کر سکیں۔ حمزہ زیر نون ان، نون زبر لام نل ان نل، لام کھڑا زبر لا ان اللہ، ہا زبر ہا ان اللہ، عین زبر میم عم، میم زبر ما عم، میم زبر نون من، نون زبر لام نل من نل، لام کھڑا زبر لا من اللہ، ہا پیش ہو من اللہ، میم پیش مو، ہا زبر میم حم محم، میم زبر ما محم، دال دو پیش دن محمد، میم زبر نون یا مئی، یا زبر یا مئی، یا قاف پیش واؤقو مئی یقو، لام پیش لو مئی یقولو، میم زیر نون واؤ میوں، واؤ زبر وا میوں، و را زبر را میوں، ورا قاف زیر قی میوں، وراقی میم زیر میم میم، میم زبر نون من میم من، میم زیر نون من، نون پیش واو نو من نو، را دو زیر رن من نورن، عین زبر یا عی، نون دو زبر یا نئی عی نئی، یا زبر شین یش عی نئی یش، را زبر را با پیش بو عی نئی یش رابو، عین زبر الف ع، دال دو پیش واو دو عادو، واو زبر وا عادو، و تا زبر ثا ميم پیش واو مو ثمو، دال پیش دو ثمود عاد وثمود، نون زبر ناء دال زير يذي نذي، رادو پیش ميم روم نذير، ميم پیش مو نذير مو، با زير يبي، نون دو پیش نون نذير مبين، خا زبر یا خی، را دو پیش نون رن خیرن، نون پیش نو خیرن نو، زا پیش زو، لام دو زبر لن خیرن نزولن۔ معلومات: نون مشدد اور میم مشدد پر آواز کو ناک میں لے کر جانا اور ایک الف کی مقدار لمبا کرنا غنہ کہلاتا ہے۔ اگر نون ساکن اور نون ترمیم کے بعد یا واو میم نون میں سے کوئی حرف آ جائے تو ادغام مع الغنہ ہوگا۔ میم زیر را مر، را زبر با رب مر رب، با زیر بی مر ربی، ہا زیر میم ہم مر ربیہم، غین زبر غا فا پیش وفو غفو، را دو پیش را رر غفور، را زبر را حازر یحی رحی، میم دو پیش من رحیم غفور رحیم، یا زبر یا
काफ पेश लाम कुल या कुल लाम जबर ला या कुल ला हा उल्टा पेश हु या कुल ला हु हा पेश हु दाल दो जबर लाम दल हुदल लाम जेर लाम लिल हुदल लिल मीम पेश ता मुद ता जबर ता मुद ता قاف زير يقي متقي نون زبرنا متقين هدى للمتقين معلومات برائے ادغام بلا غنہ اگر نون ساکن یا نون تنوین کے بعد را یا لام آ جائے تو ادغام بلا غنہ ہوگا ہدایات برائے اساتذہ کرام یہ سبق بچوں سے بغیر ہجے کے پڑھوائیں اور غنہ کی مشق کروائیں نیز ادغام مع الغنہ اور ادغام بلا غنہ کی درست ادائیگی کے بارے میں سمجھائیں اور لفظ کو وقف کی صورت میں بھی پڑھائیں